السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا بكم في المحاضرة العاشرة والأخيرة، وهي عبارة عن بعض التنويهات حول البيوستاتيستكس. لما تكون عندنا نون بارامتريك داتا، دائما النون بارامتريك داتا هي اللي بنسميها نومينال ولا اوردينال داتا. النون بارامتريك داتا ان جنرال، بارامتريك داتا ريفيرز تو داتا ذات اسوشيتد وذ نورمال ديستريبيوشن زي كونتينوس فاريبل لايك الريشيو والانترفال اللي فيها أرقام. So if you read the term which is parametric test, you would be appropriate question understand what dealing with in a, you have to understand that you are dealing with continuous variables. لكن non-parametric معناته مع داتا اسمية أو ترتيبية مثل ما يقولوا. Discrete variables are accountable type of variables, but how these differs from continuous is that you can't have a fraction of a number. ما تقدر تقسم ابدا. يعني خلينا نقول مثلا لما نيجي نقول a couple examples, number of acupuncture done per week or congestive heart failure exacerbation per year. يعني there is a number associated but you can't have a fraction. مثلا ما اقدر اقول والله هذا الشخص جاء exacerbation 1.36 times. ما ينفع. The discrete variable will be a whole number. Discrete يعني لازم الرقم كامل ما في أي كسور. نيجي هنا الـ chi square اللي noted as x كده وفوقها 2 أو x تربيع is most often used for any nominal data. إذا خلاص شفنا nominal data yes or no, إذا chi square. Okay؟ مثلا عندنا إحنا هنا patients عندهم high blood pressure وبيشنت عندهم normal blood pressure، فإحنا لقينا اليس من اللي عندهم high blood pressure 18 واليس اللي عندهم normal blood pressure من الميل 32، اليس اللي عندهم high blood pressure من الفيميل 11، اليس اللي عندهم normal blood pressure من الفيميل 39، فهذه تجميعات اليس كلها. If you see information present table from the group like this, chi square will be likely. فحتقولي طب ليش chi square؟ عشان هذه 18 وهذه 32، هذه 18 و32 عد مرات اليس اللي طلعت معاك في الحساب. الكاي سكويرد قلنا نون بارامتريك. سبوز يو دو ستدي اون ذا بروبورشن اوف ميلز هو هاف هاي بلاد بريشر زي ما شفنا الحين فيرسز ذا بروبورشن اوف ميلز هو هاف هاي بلاد بريشر، فلقينا 50 ميل اند 50 فيميل، هذول مثل ما قسمناهم عندهم يس من الفيميل with high blood pressure و yes من الفيميل with low blood with normal blood pressure، فجمعناهم مثل ما طلع عندنا في الجدول السابق، عشان كذا قلنا نستخدم الكاي سكوير. عندنا المان ويتني يو تيست والكوكسن سايند رانك تيست، هذول نون بارامتريك لكنهم لايش؟ مش للنومينال، للاوردينال داتا. مثل ما قلنا السكيل حق البين. فالاوردينال داتا لما يجيك اوردينال داتا حناخذ له مان ويتني يو تيست ولا والكوكسن signed ranks but not uniform difference between each values. Ordinal data has an order but no uniform difference between each values. A couple examples include the pain scale, breast cancer classification. You can tell which classification is worse but there is not exact way to identify the exact difference between each value. Which statistical test should be used for this? is either Mann Whitney U test will Coxon rank. For both nominal and ordinal data the testing is called non-parametric. هذا عشان ما ننساها. إذا non-parametric chi square, Mann Whitney U test and will Coxon signed ranks. The continuous variable اللي هي اسمها parametric test. عندنا normal distribution continuous variable parametric test. This is the classic bell-shaped curve. إذا تتذكروا bell-shaped curve. Measures of central tendency اللي هي النزعة المركزية is a term you often hear. This simply means how to assess the middle or central portion of the data. تتذكروا لما قلنا عن bell-shaped اللي هو على شكل الجرس والناس اللي تصلي أكثر وكذا، فهم دائما أكثر شيء اللي هم حوالين المركز أو حوالين central. A few terms of central tendency. حنسمع شيء اسمه mean. Mean is the average of all values added up. نجمعهم كلهم مع بعض ونقسمهم على عدد المجموع كله. يعني مثلا عندي قيم لعشر أشخاص، أجمع العشر قيم وأقسمها على عشرة. Example 3 values 15 و5 و25 جمعناهم وقسمناهم على ثلاث حيطلع الأفريج 15. The
The standard error of the mean within a sample, we may assume that the distribution is normal, but because we have limited data, we don't study every patient on the planet, as we know, we won't be confident that we have the exact mean. احنا نفترض انه we have like يعني زي ما يقولوا متوسط نسبي. ما هو الحقيقة لأن ما ندرس كل شخص على حدة في العالم. We can estimate an interval where the mean actually lies based upon our example taken. For example, standard error of the mean presented as 10. مثلا إحنا المين طلعت عندنا 10. لكن حنقول plus minus 2. يعني قد تكون المين تتراوح بين 8 و 12. كويس؟ يعني إحنا احتمال المين حقنا إنه مثلا عندنا إحنا مين اللي صلى الظهر أكثر شيء؟ إما 8 أشخاص أو 12، إيش المين حقهم؟ ستاندرد بينهم اللي هو أخذنا المين 10، لكنه حقيقة هم قد يكونوا يا إما 8 يا إما 12. This indicates that the true will value between 8 and 12. A smaller standard deviation or larger sample size can make this range smaller. كل ما كبرت السامبل سايز كل ما كان هذا الرينج سمولر. الميديان ايش يعني الميديان؟ بس ما عرفنا المين، المين هو المتوسط، خلصنا متوسط الحساب. الميديان is the middle number of all data. نجيب الداتا كلها ونرتبها وبعدين نيجي نختار الرقم اللي موجود في النص، هذا اسمه الميديان. يعني احنا 5 15 25، مين اللي في النص؟ 15. المود is the value that occurs most frequently. مثلا أنا عندي 5 15 15 15 25. إذن إيش المود؟ 15 لأنه أكثر واحد هو موجود. أوكي؟ طيب هذا الـ normal distribution، هذه المين. يقول لك دائما في الـ normal distribution تلاقي المين هي نفسها المود هي نفسها الميديان. هذا البيل شيب اللي ذكرناه في دراسة سابقة لو تذكروا. Sometimes it might be more representative of a sample to use median versus the mean as the measure of central tendency. أحيانا يكون من المنطق تستخدم الميديان ما تستخدم المين. ليش؟ مثلا example، هذا example حلو جدا ركزوا فيه. قول مثلا قلنا معظم راتب الفارماسيست 100,000 إلى 140,000 بالسنة، صح؟ لكن جينا احنا لقينا there are one or two pharmacists راتبهم مليون بالسنة. لو جينا جمعنا عدد الفارماسيست، سوري، لو جمعنا رواتب الفارماسيست مثلا طلع عندي 10 راتبهم 100,000 و10 راتبهم 140,000 و2 مليون. فجيت انا الغالبية من الصيادلة المين الراتب حقهم هو المفروض هو 10 في 100 زائد 10 في 140 واقسمها على 20 يطلع لي. لكن لو جيت جمعت هذول العشرة في مية هنا زائد العشرة في 140 زائد 2 في مليون وجيت قسمت على 12 يشطح مرة الراتب ما يطلع لي الحقيقي. ففي هذه الحالة ما أخذ المين، أروح إيش أخذ الميديان، أرتبهم وأختار شو اسمه الرقم اللي في الوسط وأقول هذا الميديان. There are هنا here the median might be a better representative of an expected annual salary pharmacist لأنه يعطيني الحقيقة. هذول الاثنين الشاطحين ما يمثلون احنا كصيادلة. To identify skewed data يعني الداتا اللي تلاقي الشيب حقها مايل لجهة. It's easy to think about a normal curve and which way the long tail points. In skewed data the mean, medium and mode will likely not be equivalent. Skewed data is represented in figure below. احنا قلنا لو تتذكروا هنا انه لما يكون النورمال ديستريبيوشن طبيعي، سوري خلينا نرجع هنا، فالمين وميديوم نفس الشيء، لكن في السكيود داتا لما يكون في ديفيشن حنلاقي المود ما هو في نفس مكان الميديان، ما هو في نفس مكان المين، فما حنلاقيهم نفس الشيء. If the long tail points towards zero or headed towards negative مثل هنا ما احنا شايفين هذا هو long tail، this will be a negatively skewed graph. Vice versa لو كان headed towards the right. Standard deviation is also an important measure of the normal distribution. The standard deviation is a measure of range of
dispersion of data. ايش يفيدنا؟ يورينا توزيع الداتا. ايش يعني؟ يعني توزيع الداتا انه هذا البيشنت اكثر استجابه للعلاج A، هذا البيشنت اكثر استجابه للعلاج B، هذا البيشنت مثلا اكثر تعرض للادفيرس افكت. فهو حسب توزيع الداتا. Data with a larger standard deviation، كل ما كبر standard deviation will have a flatter bell curve. With a small standard deviation the bell curve will look more like to a tall pointed and if it helps with visualization. كذا احنا نيجي نشوف، لما نيجي نشوف اوكي، لما نيجي نشوف زي هذا، هذا normal distribution، فحنلاقي الداتا normal distributed. لكن لو الاقي كذا الكيرف هذه الطريقة، فهذا ايش يعني؟ انه في large standard deviation. لكن لو الاقي الكيرف كذا هلاقي small standard deviation. Important point in a normal distribution, one standard deviation away from the mean in each direction contains about 68% of the data. And two standard deviation contains 95% of the data. خلينا نفهمها بالضبط كيف. هذه one standard deviation. هذا الحين المين. فهذه one standard deviation. 34 و34 كم تساوي؟ 68. Right? خلينا نرجع هنا. 68. هذه 1 standard deviation. هذا طبعا هذا يحسبوه نص، هذا نص، هذا 1. لما نيجي ناخذ هذا، هذا 1 standard deviation، هذا مع هذا صاروا 2، كذا 2 standard deviation. ف 68 زائد 13.5 13.5 فايش حيطلع؟95. Remember that alpha is usually set at 0.05 for statistical significance. This is where alpha is derived from. Okay? Usually alpha is usually set at 0.05. شفتوا هنا؟ هذا هو. يعني احنا معنى الكلام عشان نكون فاهمين انه انا لما اوكي وين راح؟ سوري يا جماعة. اوكي. هنا لما اجي العلاج حقي اعطيه، فاتوقع انه معظم هذا البوبيليشن يساوي 95% will respond to my treatment. 5% هنا وهنا they don't respond. هذا هو المسموح لي، مسموح لي هذا الشذوذ. لكن بما انه معظم الناس هنا، فمفروض علاجي يغطي معظم الناس هذول كلهم اللي من هنا الى هنا، مسموح لي شيء بسيط. لكن لو علاجي ما غطى وصار يدخل هنا وهنا، معناته علاجي بدأ يثبت انه غير فعال.